نؤمن به ونتوكل عليه. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا وملجأنا ومأوانا وهادينا ومهدينا ونورنا ونور أجسادنا ونور أرواحنا ونور حياتنا ونور مماتنا ونور أولنا ونور آخرنا ونور ظاهرنا ونور باطننا ونور يميننا ونور قدامنا ونور إسلامنا ونور ربنا سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وآل بيته وذرياته وأحبائه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وآله وأصحابه وبارك وسلم عليه. معزز سامعین حضرات، برادران اسلام، پیارا مسلمان ڀائرو، عزيز دوستو، گذريل جمعي تي جيڪا قرآن شريف جي آيت مون توهان جي آڏو تلاوت ڪئي هئي ۽ جنهن موضوع جي سلسلي ۾ مون توهان کي عرض ڪيو هو ۽ اهو موضوع پنهنجي جڳهه تي هلندڙ هيو، اڄ به ان جي باقي حصي کي بيان ڪرڻ لاء توهان جي آڏو مون ساڳي آيت سڳوري تلاوت ڪئي آ. ان جي باري ۾ توهان جي خدمت ۾ چند معروضات عرض ڪرڻا آهن. الله تعاليٰ جل جلاله امن والو شال پنهنجي حبيب پاڪ عليه الصلوة والسلام جي صدقي توهان ۽ اسان کي حق ۽ سچ ٻڌڻ جي توفيق عطا فرمائي ۽ ان سان گڏ الله تعاليٰ ان تي توهان ۽ اسان کي عمل جي توفيق عطا فرمائي. قرآن پاڪ ۾ رب ڪريم فرمايو، اليوم اڪملت لڪم دينڪم، اڄ توهان جي دين کي مان الله پاڪ مڪمل ڪري ڇڏيو. واتممت عليڪم نعمتي، ۽ توهان جي مٿان مون پنهنجي نعمت تمام ڪري ڇڏي. ورضيت لڪم الاسلام دينا، اوهان کي دين اسلام عطا ڪري مان رب ڪريم توهان تي راضي ٿي چڪو آهيان. اليوم معنيٰ اڄ، اوهان کي مان اڳئين جمعي تي ٻڌايو هو، اوهان کي ياد هوندو. ته اليوم منجهان مراد هو يوم عرفات آ، حجة الوداع جو ڏهاڙو آ، نبي ڪريم جي ذات بابرڪات آخري حج جيڪو ادا فرمايو ان ٽائيم تي اها الله تعالي جي ذات بابرڪات آيت نازل فرمائي هئي. اها آيت ميدان عرفات ۾ لٿي هئي. الله تعالي ان ڏينهن فرمايو هو ته اي پيارا نبي اڄ توهان جو دين مڪمل ٿي چڪو آ. اصل ۾ الله تعالي جل جلاله امن واله جيترا به نبي سڳورا حضرت آدم کان وٺي ڪري اسان جي پياري نبي ڪريم تائين موڪليا، انهن سڀني نبين جو بنيادي عقيدو ۽ بنيادي تبليغ جو محور ۽ بنيادي تبليغ جو مرڪز الله جي توحيد ۽ خدا جي هن مخلوق جي مٿان الله جي ڪائنات ۾ رب العالمين جي پيدا ڪيل ٻانهن ۾ الله جي قانون کي جاري ڪرڻ هو. ماڻهن جي دماغ ۾ اها ڳالهه ويهي ته الله تبارڪ و تعاليٰ وحده لا شريڪ آ، رب ڪريم جي ذات بابرڪات جو ڪو شريڪ ناهي ۽ دنيا ۾ جيڪڏهن ڪنهن جو قانون آهي ته اهو صرف الله جي ذات جو قانون آ. هر نبي اها دعويٰ کڻي آيو. باقي رهيو سوال ته مختلف ٽائيمن تي، مختلف زمانن ۾، مختلف وقتن تي احڪام تبديل ٿيندا رهيا، ڪي منسوخ ٿي ويا، ڪي جائز رهيا، ڪي تبديل ٿي ويا. جيئن مان توهان کي مختصر هڪڙو مثال ڏيان ته توهان ۽ اسان وٽ هن موجوده دور ۾ نبي ڪريم عليه السلام جي امت مبارڪ وٽ اسان جي مٿان اٺ کائڻ حلال آ. اٺ جو گوشت کائڻ به حلال آ. چرٻي جو استعمال به حلال آ. الله تبارڪ و تعاليٰ جل جلاله امن والو جي ذات بابرڪات جو ڪجهه به الله تعاليٰ جي ذات بابرڪات اٺ جي گوشت ۾ جيڪا شيء حلال پيدا ڪئي آ سا اسان جي لاء حلال آ. گوشت کائو، ٻوٽيون هن جون کائو، هڏن تي چرٻي هجي، گوشت تي چرٻي هجي کائو، کائڻ جي جيڪا شيء آ حلال آ. پر توهان کي اها خبر هجڻ کپي ته بني اسرائيل تي الله تعاليٰ جل جلاله امن واله گوشت اٺ جو حلال ڪيو هو پر گوشت جي چرٻي حرام ڪئي. محبوب ڪريم جي امت جي مٿان الله تعاليٰ جي ذات بابرڪات قانون ٺاهيو آهي جاٿي به نماز پڙهو توهان جي ٿي ويندي. مسجد ۾ پڙهو ته به ٿي ويندي، پنهنجي ڪمري ۾ پڙهو ته به ٿي ويندي، گهر ۾ نماز پڙهو ٿي ويندي، رستي ۾ پڙهو ته به ٿي ويندي، ٻنيء ۾ پڙهو ته به توهان جي نماز ٿي ويندي. پر حضور کان اڳ ۾ جيڪي به خدا جا نبي ٿي گذريا، انهن جي امتن تي لازم هو ته سواء مسجد جي ٻاهر نماز پڙهندا ئي ڪونه ها، نماز ٿيندي ڪانه هئي. مسجد ۾ پڙهو ته ٿئي، جي ٻاهر پڙهو ته ڪانه ٿئي. الله تعاليٰ جي ذات بابرڪات اسان جي مٿان قانون ٺاهيو آهي، خيرات ڪيو. اهو خير توهان پاڻ کائو، غريبن کي کارايو، اوڙي پاڙي وارن کي کارايو، پنهنجن کي کارايو، پراون کي کارايو، جنهن کي به کارايو، رب تعاليٰ فرمائي ٿو توهان جي خيرات قبول آ، پاڻ به کائو ٻين کي به کارايو. ليڪن اڳين امتن تي ائين نه هو. الله تعاليٰ جي ذات بابرڪات اڳين امتن جي مٿان هڪڙو قانون ٺاهيو ته خيرات ڪيو، ڍڳو ڪهو، ٻڪري ڪهو، الله جي راهه ۾ جيڪا شيء توهان ڏيو، اها توهان کي کائڻ حرام آ، اها جبل جي مٿان رکو، انتظار ڪيو، جيڪڏهن آسمان تان باهه لهي ۽ هن کي ساڙي هلي وڃي ته سمجهو توهان جي قبول آ، پر جي باهه نه لهي، نه ساڙي، هن ۾ ڪيڙا پئجي وڃن، بدبو ٿي وڃي، سڙي وڃي، خراب ٿي وڃي، سمجهو توهان جي الله تعاليٰ خيرات قبول ڪانه فرمائي. اسان جو ڪپڙو ناپاڪ ٿي پوي، شريعت پاڪ جو حڪم آ تان صابڻ سان پاڻيء سان ڌوئو، ڪپڙو پاڪ آ. ليڪن اڳيان جيڪي به نبي ٿي گذريا، الله تعاليٰ جي ذات بابرڪات جو حڪم هوندو، ڪپڙو ناپاڪ ٿي پوي، قينچيء سان ڪٽي، وڍي، اڇلي ڇڏيو، پاڪ ٿيندو ئي ڪونه ڪو. اهي مختلف احڪام ها. اهڙي طريقي سان مان توهان کي رڳو ٻه ٽي مثال پيش ڪيا آهن. مختلف احڪام ها جي ڪنهن وقت ۾ بدلبا ها، منسوخ ٿي ويندا ها، وري بحال ٿيندا ها، وري منسوخ ٿيندا ها. هر هڪ جي مٿان اهڙا احڪام ايندا تبديل ٿيندا رهيا. ليڪن الله جي وحدانيت جو پيغام، الله جي حڪومت جو پيغام، رسولن جو سچ هجڻ، الله جي نبين جي احڪامن تي عمل ڪرڻ شروع کان وٺي ڪري جيئن هلندو آيو ته تان ته منهنجي پياري محبوب مصطفيٰ تائين هلندو رهيو. هر نبي جي امت تي اهو پيغام هڪ جهڙو آيو هلندو رهيو آيو آهي. الله تعاليٰ جي ذات بابرڪات نبي ڪريم جي ذات بابرڪات کي حجة الوداع جي ٽائيم تي فرمائي ٿو، اليوم اڪملت لڪم دينڪم اڄ توهان جو دين مڪمل ٿيو يعني اڄ کان اڳ ۾ سوا لک نبي جيڪي به گذري آيا دين مڪمل ڪونه هو، وقتي طور، عارضي طور، ٽمپريري طور ڪم هلندو رهيو، الله جي ذات بابرڪات احڪام نازل ڪندو رهيو، تبديل ڪندو رهيو، پر خدا تعاليٰ فرمائي ٿو، مان پنهنجي محبوب کي توهان ڏي موڪلي اهڙو دين ڏنو آهي جيڪو قيامت تائين توهان جي لاء قابل عمل آهي. ان ۾ تبديلي ڪانه ايندي، ان ۾ ناسخ منسوخ جو حڪم ڪونه ٿيندو، نبي جي زندگي تائين جو ڪجهه توهان کي ملي چڪو آهي، هاڻي اهو آخري دين آهي، مڪمل دين آهي ۽ هر موڙ تي هر مسئلي جو حل مصطفيٰ جي دين ۾ موجود آهي. اسان کي نبي پاڪ عليه السلام تجارت سيکاري. حضور ڪريم جي ذات بابرڪات اسان کي سفر سيکاريو، نبي پاڪ جي ذات اسان کي گهريلو زندگي سيکاري، نبي پاڪ جي ذات دوست دشمن سان معاشرت ڪرڻ جو طريقه ڪار زندگي گذارڻ جو سبق سيکاريو، هر لحاظ سان خدا جي حبيب اسان کي سبق ڏنو ۽ حتاڪ مان توهان کي اڳئين جمعي تي اهو پئي ٻڌايو ته مرڻ وارو مري ٿو، دنيا ڇڏي ٿو، الله جي حبيب جي تعليم ان مرڻ والي لاء به آهي ته مري ته ان کي ڪيئن توهان دفن ڪيو، ڪيئن توهان هن جو جنازو پڙهو، ڪهڙي نموني سان هن کي قبر جي حوالي ڪيو، ڇو ته اها اهڙي زندگي آ جيڪا هر هڪ انسان کي انهيء سان واسطو پوي ٿو، سئو سال جيئو ته به مرو، 50 سال جيئون ته به مرئون، آخر خدا جي دربار ۾ هلڻو آ. الله تعاليٰ جي ذات بابرڪات جي حبيب اسان کي احڪام سيکاريا آهن. ڪجهه اڳئين جمعي تي مون توهان کي ٻڌايا ها، ڪجهه اڄ توهان کي ٻڌايان ٿو. اوهان کي ياد هوندو مون اڳئين جمعي تي توهان کي صرف ايسين تائين ٻڌايو ته انسان مري ٿو، مرڻ گهڙي تائين ڪهڙا عمل ڪرڻا آهن. هاڻي مرڻ کان بعد ۾ ڪهڙا احڪام آهن، درود پڙهندو هل ڳالهه ٻڌندو هل. اللهم صل علي سيدنا ونبينا. ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم وري صلوات بلند آواز سان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم حضور اڪرم صلي الله عليه وسلم جي ذات بابرڪات فرمائن ٿا. ته جنهن وقت ۾ انسان هن دنيا مان برقعو مٽائي وڃي، پنهنجي زندگيء جا ڏهاڙا پورا ڪري الله جي ذات بابرڪات ڏي وڃي، سرڪار دو عالم صلّي الله عليه وسلّم جي ذات بابرڪات فرمائن ٿا ته سڀ کان اول ميت جي غسل، هن کي وهنجارڻ، هن کي ڪفن ڏيارڻ ۽ هن کي اڳتي اڳئين سفر ۾ پهچائڻ جو انتظام ڪيو وڃي. خدا جي حبيب پاڪ فرمايو آهي ته بلا تاخير دير به جائز ناهي. اسان جي معاشري ۾ ڪهڙيون ڳالهيون آهن، ڀاء ڪونهي، فلاڻو ڪونه آيو آ، فلاڻا دوست اچڻ وارا آهن، فلاڻن عزيزن جو انتظار آ، فلاڻي پاسي هن جو مائٽ ويل آ، هن کي اٺ پهر چار پهر برف خاني ۾ سرد خاني ۾ رکو ته جيئن اچي آخري ملاقات آ. رب العالمين جي حبيب پاڪ جي ذات بابرڪات فرمائن ٿا، عجلوا موتاڪم الي القبور حضور ڪريم جي ذات بابرڪات فرمائن ٿا، اوهان جا مسلمان ڀائر جيڪي جهان ڇڏي وڃن، ان کي قبرستان ڏي تمام جلدي پهچايو. ان کي جلدي پهچائڻ جي ڪوشش ڪيو. جلدي جلدي قبرستان جي حوالي ڪيو. يعني ان ۾ تاخير صرف ايتري جائز آ، جيسيتائين غسل ڏجي، جيسيتائين ڪفن تيار ٿئي، جيسيتائين قبر تيار ٿئي، جيسيتائين نماز پڙهڻ وارو ماڻهو ملي. اهي چار ڳالهيون انسان جي تاخير لاء آهن، پنجين ڳالهه شريعت ۾ جائز ئي ڪانهي ڪا. ڀاء ڪونهي، پٽ ڪونهي، ڌيء ڪانهي، دوست ڪونهي، فلاڻو پاڙيسري ڪونهي، اسين ڪيون اها اسان جي مرضي آ، ليڪن الله جي قانون اسان کي جائز ته ڪانه ڏني آ، خدا جو حبيب ڪريم عليه السلام فرمائن ٿا پيا ته سڀ کان پهرين پهرين ڳالهه اها آهي ته ميت کي اوهان غسل ڏيو، غسل ڏيڻ کان بعد ۾ ڪفن پارايو، سبحان الله خدا جي حبيب پاڪ تان قربان وڃان، مسلمان جي عزت خاطر مصطفيٰ فرمائن ٿا، حسنوا اڪفان موتاڪم اوهان پنهنجي ميتن گذاري ويل جهان ڇڏي ويندڙن ڀائرن مسلمانن جا سهڻا ڪفن ڪيو. ڪفن سٺو ڪيو. يا رسول الله ڪيئن سٺو ڪيو؟ پاڻ فرمائن ٿا، زندگيء ۾ جيڪو لباس هو پاڻ پائيندو هو، اوهڙو هن کي لباس ڏيو. سمجهو ٿا؟ مثال، هڪڙو ماڻهو آ زندگي ۾ خوش لباس آ. سٺو لباس پائيندو آ، معاشري ۾ اڇا ڪپڙا پائي هلندو آ، سٺا پنهنجي طاقت وسعت آهر. نبي پاڪ جي ذات بابرڪات فرمائن ٿا ته اهڙي شخص کي جيڪو زندگيء ۾ پنهنجو سٺو لباس پائي هلي، ان کي به توهان سٺو لباس ڏيو، ڇا جي ڪري ته ان ۾ هڪڙي حڪمت آ، مان توکي خدا جي محبوب جي زماني جي هڪڙي حديث پاڪ ٻڌايان. مولانا جلال الدين سيوطي رحمة الله عليه ستين صدي جو بزرگ آ، اڄڪلهه هيء پندرهين صدي هلي پئي. ان هڪڙو ڪتاب لکيو آ، شرح الصدور في احوال الموتيٰ والقبور. سڄو ڪتاب اول کان آخر تائين آخرت ۽ قبر جي باري ۾ لکيل آ. ميت جي حساب ڪتاب جي باري ۾، ڪيئن هن کي دفن ڪجي، آخرت ۾ ڪيئن حساب ٿيندو، قبر جو ڇا حال آ، ميت جا ڪهڙا مسئلا آهن، موضوع اهو ئي آهي. ان هڪڙي حديث پاڪ لکي آ ته هڪڙو صحابي حضور صلي الله عليه وسلم جي درگاهه ۾ آيو. هيء ذرا ڳالهه دماغ ۾ ويهارجو. هن جو تعلق ڪفن سان آهي. صحابي عرض ڪيو، يا رسول الله! مان رات هڪڙو خواب ڏٺو آ ۽ ان خواب جي ڏسڻ کان پوء منهنجو اڄ سڄو ڏينهن آرام ڦٽي ويو آ. هاڻ تعبير ٻڌايو، خواب سچو آ يا ڪوڙو آ؟ ڳالهه صحيح آ يا غلط آ؟ اوهان مهرباني ڪري مون کي ان باري ۾ رهبري ڪيو. حضور صلي الله عليه وسلم فرمايو، ڇا ڏٺو ٿي؟ يا رسول الله رات مان خواب لڌو آ. جيڪي به اسان جا عزيز، ڀائر، چاچا، ماما، ڏاڏا، عزيز قريب هن جهان مان هليا ويا آهن، اهي سڀ مري ويل مون رات خواب ۾ ڏٺا آهن. پر اوڙي پاڙي وارا، دوست، سڃاڻو دوست فلانو فلانو، اهي به پر اهي ماڻهو جيڪي جهان ڇڏي هن دنيا مان هليا ويا آهن، يعني ميت مون ڏٺا آهن رات خواب ۾ ۽ هڪڙي جڳهه تي گڏ هيا ۽ سڀ جهڙي نموني سان ڪو عيد جو ڏهاڙو هجي، ميلي ملاکڙي جو ڏهاڙو هجي، خوشيء جو ڏهاڙو هجي يا ڪا گڏجاڻي هجي، عام طور سان جيئن دنيا ۾ گڏجاڻي ٿيندي آ، ائين گڏجاڻي طور سڀ موجود ها. يا رسول الله! منهنجي امان به گذاري وئي آ، ان کي به ڇهه مهينا گذري ويا آهن، پر مان انهن ماڻهن ۾ عزيزن ۾ پنهنجي ماء ڏٺي ڪانه ڪا. چاچا ڏٺم، ماما ڏٺم، عزيز ڏٺم، بابو ڏٺم، ڀائر ڏٺم، جيڪي به جهان ڇڏي ويا، اهي سڀ مون کي نظر آيا، پر يا رسول الله امان مون کي نظر نه آئي. هڪڙي ماڻهوء کان مان پڇيو خواب ۾، مثال ڪو چاچو يا ڪو مامو، چاچا! توهان ته مري ويا آهيو، چي هائو ابا. پوء ڀلا هي توهان هاڻي مون کي ڪيئن ٿا نظر اچو؟ چي بس الله تعاليٰ جي ذات بابرڪات هفتي ۾ هڪڙو ڏينهن مقرر ڪيو آ، ان ۾ الله جي ذات روحن کي اجازت ڏيندو آ، اهي روح عالم ارواح کان لهي ايندا آهن، دنيا جي تختي تي ايندا آهن، جيئن اسين گڏ ٿا ڏسون ۽ اسان کي تون گڏ ڏسي رهيو آهين، ائين پاڻ ۾ ڪڏهن ڪڏهن ملاقات ڪندا آهيون. بابا، چاچا، ماما، ڀلا مون واري امان ڪيڏانهن وئي؟ اها به ته جهان ڇڏي وئي آ، مون واري امان جو روح ڪيڏانهن ويو؟ چاچو نظر اچي ٿو، مامو نظر اچي ٿو، ڀاء نظر اچي ٿو، پيء نظر اچي ٿو، امان نظر ڪانه ٿي اچي، منهنجي ماء ڪاڏي وئي؟ اهو صحابي ٿو چوي، يا رسول الله! مون کي ان جواب ڏنو. ڪهڙو جواب ڏنئي؟ ته تو پنهنجي ماء کي ڪفن صحيح ڪونه ڏنو هو، هن جو سادو لباس آ، هاڻي اها هن محفل ۾ ان لباس ۾ ايندي شرمندي ٿي ٿئي. اوهان جي ڪا ميٽنگ هجي، اوهان جي ڪو عيد جو ڏهاڙو هجي، جمعي جو ڏهاڙو هجي، سٺا ڪپڙا پائي ڌوئي اوهان اچو ٿا، هڪڙي يا ڦاٽل ڪپڙا، غريباڻا ڪپڙا هجن ته هڪڙي عزت نفس هر هڪ سان گڏ آ، شرمندو ٿيندو يار ههڙا ڪپڙا ڪيئن پائي وڃان. اهو چاچو يا مامو هن کي ٿو چوي خواب ۾ ته تنهنجي ماء کي تو جيڪو ڪفن ڏنو هو، ڪفن، اهو تو ڏنو هو سادو، هاڻي ميت جڏهين به روح جي صورت ۾ ڪٿي ايندو آ ته ان ڪفن ۾ ان لباس ۾ ايندو آ. هاڻي اهو هن معاشري ۾ اسان جي ڪچهريء ۾ ڪفن جي سادگيء جي ڪري لڄي ٿو ٿئي نه ٿو اچي. تنهنجي ماء شرمندگي ٿي ٿئي، انهي شرمندگي جي ڪري تنهنجي ماء هتي موجود ڪانهي ڪا. صحابي ٿو چئي يا رسول الله مون کي ڏاڍو فڪر ٿي پيو آ، منهنجي امان مري وئي، هاڻي مان خواب ڏٺو آ، وري خواب ۾ مون کي ٻڌايو ٿو وڃي ته لڄي ٿي ٿئي، هن کي ڪفن ڪونهي، اها ڳالهه ڪيئن آ؟ پاڻ فرمائن ٿا، مون توهان کي ڪونه چيو آ حسنوا اڪفان موتاڪم. حضور صلّي الله عليه وسلّم جي ذات بابرڪات فرمايو، انهيء جي ڪري ته مان محمّد ڪريم توهان کي چيو آهي ته پنهنجي مري ويل مسلمانن جا ڪفن تمام سهڻا ڪندا ڪيو. صلوات شريف بلند آواز سان. صلوات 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 بلند آواز سان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد واله واصحابه وبارڪ وسلم حضور صلي الله عليه وسلم فرمايو ته اي صحابي مان توهان کي اڳي ئي چيو آهي ته ڪفن سٺا ڏيو هاڻي تو واقعي پنهنجي ماء کي ڪفن سٺو ڏنو هو يا نه تون پاڻ ٻڌاء؟ ان چيو هائو يا رسول الله مون کي دل ۾ خيال پيدا ٿيو ته ماڻهو قبر ۾ وڃي ٿو، مري ويندو، ڳري ويندو، ڪفن ٽڪرا ٽڪرا ٿي ويندو، ڪهڙي ڪم جو جو ڀلو ڪفن يا واقعي مون سادو ڪفن ڏنو هو، اها قبلا ڳالهه حقيقت آ ته مون سٺو ڪفن واقعي امان کي ڪونه ڏنو هو. پاڻ فرمائن ٿا پوء خواب سچو آ، ڳالهه به سچي آ، تنهنجي ماء واقعي شرمندگي ٿي ٿئي، انهي شرمندي جي ڪري. شرم جي ڪري ظاهري ٻين روحن سان گڏجي ڪانه آئي آ. هاڻي مان توکي مشورو ڏيان؟ چئي قبلا ڏيو مشورو. پاڻ فرمائن ٿا پنهنجي ماء ڏي ڪفن موڪل. ڇا فرمايو پنهنجي ماء ڏي ڪفن ڪيئن موڪليان يا رسول الله صلي الله عليه وسلم. سرڪار فرمائن ٿا، مان توکي ڏس ٿو ڏيان. علامه جلال الدين سيوطي رحمة الله عليه فرمائن ٿا، محبوب ڪريم جي حديث پاڪ لکن ٿا ته حضور ڪريم عليه السلام جي ذات بابرڪات فرمايو ته فلاڻي محلي ۾ فلاڻي ڳوٺ ۾ فلاڻي شخص جي ماء انتقال ڪندي ٻن ڏينهن کان بعد مان توکي مشورو ٿو ڏيان هڪڙو سٺو ڪفن وٺي ان جي ڪفن سان گڏاء هن کي مائٽ ڪفن پارائيندا تون به هن جي ڪفن سان پنهنجي ماء جو ڪفن گڏاء ۽ جنهن مهل جنازي جي نماز پڙهي فارغ ٿين تون هن عورت ميت جي ڪن ۾ چئجان ته هي ڪفن منهنجي ماء کي پهچائجان. الله اڪبر يا رسول الله. سوچجو ذرا ٿورڙو مسئلي تي غور ڪجو. مان شاهپور چاڪر مان ڪراچي وڃان اوهان مون کي چئو هي اسان جو ڀاء رهندو آهي ڪراچي ۾ ان کي شيء پهچائجان مان ته پهچائي سگهان ٿو اوهان ايڊريس ڏيندؤ مان هن کي پڄائيندس. پر ميت ڪيئن ٿو پهچائي قبرستان ۾؟ هن جهان وارو هن جهان واري کي پهچائي سگهي ٿو، جيڪو مري ويو، ساهه ڪونهي، روح ڪونهي، وجود ڪونهي، بيڪار ٿي ويو، هاڻي ظاهري طرح ڏٺو وڃي ته بس بي جان آ، هاڻي ان کي مان ڪن ۾ چوان ته هيء فلاڻي شيء فلاڻي کي پهچائجان ته توهان جو، اسان جو، سڀن جو عقل ڪم نه ٿو ڪري. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائيندو آ ته هن جهان جا احڪام هن جهان سان لاڳو ناهن، هن جهان جا احڪام هن جهان سان لاڳو ناهن، هن دنيا جو تعلق توهان جي عقل سان آهي ۽ هن جهان جو تعلق الله جي قدرت سان آهي. هتي توهان اسان جو عقل ڪم ڪندو آ پر هن اڳئين جهان ۾ عقل ڪم نه ڪندو آ. اوهان اهو ته ٻڌو آ نه هر مسلمان چوندو آ يا الله قبر جي عذاب کان بچاء. چوندا هو نه ٿا ڇا چوندا هو يا الله جيڪو مري ويو روح نڪري ويو هاڻي ان کي عذاب ڇا ڪندو تنهن جي معنيٰ اسين جو چئون ٿا مسلمانن جو عقيدو آ ته قبر جي عذاب کان بچاء تنهن جي معنيٰ قبر ۾ عذاب آهي محبوب جي حديث آ قبر المومن روضة من رياض الجنة وقبر المنافق حفرة من النيران سائين فرمائن ٿا ته مؤمن جي قبر قبر نه هوندي آ بلڪ مؤمن جي قبر جنت جو باغ هوندو آ ۽ منافق جي قبر ڪافر جي قبر قبر نه هوندي آ بلڪ حفرة من النيران سائين فرمائن ٿا هڪڙي دوزخ جي کڏ مان هڪڙي کڏ هوندي آ. ان ۾ ناگ، وڇون، بلائون، عذاب الله ئي هوندو آهي. الله تعاليٰ شل هر مسلمان کي عذاب کان بچائي. قبر جو عذاب سخت آهي ته بهرحال اتي اهڙي شيء آهي جيڪا هن اسان جي ظاهري زندگيء ۾ سمجهه ۾ نٿي اچي ليڪن بحيثيت مسلمان جي قرآن پاڪ حديث پاڪ جي روشني ۾ اهو به هڪڙو جهان آهي. حضور صلي الله عليه وسلم فرمايو ته مان توکي چوان ٿو اهو ڪفن پنهنجي ماء ڏي موڪل. اهڙي طريقي سان موڪل فلاڻي محلي ۾. فلاڻي ڏهاڙي فلاڻي مائي گذاري ويندي، ان جي ڪفن ۾ پنهنجو ڪفن سٺو وٺي تون ڳنڍاء، گڏاء ۽ ائين هن کي جنازي جي نماز کان پوء چئجان ته هيء منهنجي ماء کي پڄائجان. حضور ڪريم عليه الصلوة والسلام جي وچ تي هڪڙي حديث توکي ٻڌايان ته اهو مسئلو اڃا اڳتي هلي ٿو. حضور سين فرمايو آ ته جيئن هڪڙو ماڻهو ڪراچي کان شاهپور چاڪر آيو ته شاهپور جا عزيز قريب ان سان ملندا آهن، ادا خوش آهيو، چڱا ڀلا، ڏي خبر فلاڻو چاڪ هو، ڪهڙو ڪاروبار ٿو ڪري، خوش چڱو ڀلو آ، شادي ڪئي اٿئي يا نه؟ حوال وٺندا آهن. شاهپور جو ماڻهو ڪراچي ويندو ته وري ڪراچي وارا عزيز قريب ايندا، ادا تون خوش آن، فلاڻو خوش هو، فلاڻي شادي ڪئي آ، فلاڻي جو ڪاروبار ڪيئن ٿو هلي، اهو سڀ ڪو پڇا ڪيو ويندو آ. نبي پاڪ عليه السلام مسلم شريف جي حديث پاڪ آ، ابو دائود شريف جي حديث پاڪ آ، بيهقي واري لکي آ، حضرت علامه جلال الدين لکي آ، سڀ لکن ٿا ته نبي سائين فرمائن ٿا قبرستان ۾ انسان کي دفن ڪري ماڻهو موٽندا آهن اهي تمام قبرن وارا ان نئين دفن ٿيل وٽ هلي ايندا آهن ان کان دنيا جا حوال وٺندا آهن. فلاڻو خوش هو. فلاڻو ڪهڙي حال ۾ آ، فلاڻو شادي ڪري ويو يا اڃا ويٺو آ، فلاڻي جو ڪهڙو ڪاروبار آ، فلاڻو ڇا ٿو ڪري پيو، فلاڻي جي زندگي ڪيئن ٿي گذري پئي. اهڙي طريقي سان هن کان احوال وٺندا آهن جيئن دنيا وارا دنيا جو حوال وٺندا آهن. نبي سائين فرمائن ٿا دنيا وارو جڏهن قبر ۾ ويندو آ ته اهي دنيا جو حوال قبر واري کان هو جيڪي اڳ ۾ ميت گذاري ويا باقاعدگي سان حوال وٺندا آهن. ڇا بحيثيت مسلمان جي توهان جو عقيدو ايمان آهي؟ خدا جي حبيب جو فرمائڻ سچو آهي؟ نبي سچ ٿو چوي؟ اسان کي ڀلي سمجهه ۾ ڳالهه نه اچي پر جڏهن اسان چيو آهي لا اله الا الله محمد رسول الله سڀ چئو صلي الله عليه وسلم ته هاڻي ڪلمي ڀرڻ کان پوء الله جي نبي کي نبي مڃڻ کان پوء نبي جي هر ڳالهه اسان جي اکين تي آهي پوء اسان جي سمجهه ۾ اچي ته به الحمدلله. جي اسان جي سمجهه ۾ نه اچي ته اهو اسان جي سمجهه جو قصور آهي ليڪن نبيء جو قول سچو آهي. ها هاڻي ڳالهه سمجهه ۾ توکي اچي وئي هوندي ته حضور سائين ڇا فرمايو ته ميت جڏهن دفن ٿيندو آهي قبرستان جي حوالي ٿيندو آهي ته ميت کان اڳ وارا دفن ٿيل هلي اچي حوال وٺندا آهن. باقاعدگي سان فلاڻو خوش هو، فلاڻي جو حال ڪهڙو آ، فلاڻو ڪيئن هو، باقاعدي سان هن سان ملاقات ڪندا آهن. پوء ائين ڪونهي ڪو ته حاجي هجي، مولوي هجي، حافظ هجي، قاري هجي، نيڪ هجي، نمازي هجي، نه نه، نبي سائين فرمائن ٿا ڪير به هجي. وقتي طور ابتدا ۾ هر جيڪو به ماڻهو دفن ٿيندو آ، ڪهڙي به ڪيٽيگري جو ماڻهو هجي، ڪهڙي به عقيدي جو ماڻهو هجي، ڪهڙي به حال جو ماڻهو هجي، پهرين ڏهاڙي دفن ٿيندو آ، سڀئي قبرستان وارا هن کان حوال اچي وٺندا آهن. اها حضور صلي الله عليه وسلم جي مشهور حديث پاڪ آ. هاڻي هاڻي هن ڪفن واري ڳالهه تي اچو. صحابي کي حضور پاڪ چئي ڇڏيو ته ڪفن موڪل ماء ڏي، انتظار ۾ رهيو، ٻه ڏهاڙا گذريا، واقعي ان محلي ۾ ان عورت انتقال ڪيو. نبي سائين چيو هو نه ته فلاڻي محلي ۾ فلاڻي مائي گذاري ويندي، ان جي ڪفن سان پنهنجو ڪفن تون گڏائي موڪلجان. هاڻي هڪڙو مسئلو اهو به توهان کي ٻڌائي ڇڏيان ته اسان جي نبيء کي اها به خبر آ ته. تي. الله تعاليٰ پنهنجي نبيء کي اهو به علم ڏنو آهي ته فلاڻو ڪڏهن مرندو، فلاڻو ڪڏهن دفن ٿيندو، فلاڻو ڪهڙي جاء تي دفن ٿيندو. هڪڙي ڳالهه توهان کي ٻڌايان، اڄڪلهه جا ملان چوندا آهن ته الله کان سوا ڪنهن جي موت جي ڪنهن کي خبر ئي ڪانهي ڪا. الله کان سوا. ڪنهن جي موت جي ڪنهن کي خبر ڪانهي ته ڪاٿي ٿو مري. منهنجا ادا! الله تعاليٰ جي ذات بابرڪات کي ته پنهنجي علم سان سڀ خبر آ. ڪيئن خبر اٿس؟ ماري به پاڻ، جياري به پاڻ. پوء جيڪو پاڻ ماري ٿو هن کي شيڊول ڪونهيس پنهنجو ته هي ڪڏهن مرندو. هن کي الله تعاليٰ کي جو پنهنجو پروگرام ڪونهي ته هي ڪڏهن ٿو مري. هو ته خالق آ، هو ته مالڪ آ، ائين ڪو چوي ته الله کي خبر آ، ٻئي کي خبر ڪانهي. خبر ناهي، خدا ته پاڻ انهي شيء جو خالق آ، ماريندو. ته الله جي ٻانهن کي به خبر پوندي آ ته ڪير ڪڏهن ٿو مري. اهو ڪنهن جي طاقت سان؟ چئو الله جي طاقت سان. اوهان کي مان اڳي ٻڌايو آ، گهڻو وقت اڳ ۾، وري اڄ توهان کي ياد ڏيارايان، توهان کي شايد ڳالهه دماغ ۾ ويهي رهي، يادگيرو اچي وڃي ته حضور ڪريم عليه السلام جڏهن بدر جي جنگ لڳي آ، بدر جي، جنهن جو قرآن ۾ ذڪر آ، وَلَقَدْ نَصَرَڪُمُ اللَّهُ. ببدر وانتم اذله. او مسلمانو توهان تمام ٿورڙا هيؤ پر مان الله جي ذات بابرڪات توهان ٿورن جي بدر جي ميدان ۾ مدد ڪئي. 313 مسلمان ها. گهڻا سائين؟ 313. ۽ ڪافر هزار ها. ڪاڏي هزار ۽ هزار ڪافرن سان هر هڪ سان هڪ هڪ گهوڙو هو. هزار گهوڙا، هر هڪ ڪافر سان ٻه ٻه ٽي ٽي تلوارون هيون، هڪڙي ڀڄي ته ٻي. ۽ نبي پاڪ عليه السلام جي 313 اصحابن ۾ ٻه گهوڙا. صرف ٻه گهوڙا، ڇهه زرهون، اٺ تلوارون هيون، 313 ماڻهن کي تلوارون مورڳيون اٺ. واري واري سان اهي تلوارون کڻندا الله جي راهه ۾ لڙندا ويا، شهيد به ٿيندا ويا، ڪافرن کي ماريندا ويا. خدا جي ذات بابرڪات فرمايو، وڪم من فئة قليلة غلبت فئة ڪثيرة باذن الله، مان الله جو قانون هوندو آ، مان جيڪڏهن چاهيندو آهيان ته ٿوري لشڪر کي گهڻي جماعت تي ڪاميابي ڏيندو آهيان. اوهان کي خبر آ، هر هڪ ٻڌو آ ته حضور صلي الله عليه وسلم جا 313 صحابي ڪامياب ٿيا، هزار ڪافر مارجي ويا ۽ ڪي ڦٽجي پيا، ڪي ڀڄي ويا، ڪي قيد ٿيا، ڪي شڪست کائي ويا. ابو جهل به انهي جنگ ۾ مارجي ويو، عتبو به انهي جنگ ۾ مارجي ويو، شيبو به انهي جنگ ۾ مارجي ويو، وليد وڏو ڪافر هو، اهو به ان جنگ ۾ مارجي ويو. محبوب پاڪ جي بخاري شريف ۾ حديث آ ته جنگ واري ڏهاڙي کان ٽي ڏهاڙا اڳ ۾. گهڻا ڏهاڙا؟ ٽي ڏهاڙا. سرور ڪائنات صلي الله عليه وسلم جي ذات بابرڪات ميدان جهاد ۾ آيا، انهي جڳهه تي پاڻ تنبو لڳايائون، هڪڙي جڳهه تي قبضو ڪري ويٺا ته سڀاڻي جنگ لڳندي، هي پاسو ڪافرن جي حوالي آ، هي پاسو مسلمانن جي حوالي آ، حضور ٽي ڏهاڙا اڳ ۾ پهتو آ، بخاري شريف جي حديث پاڪ ۾ اچي ٿو ته نبي پاڪ سان لٺ هٿ ۾ آ، پنهنجي اصحابن کي وٺي ميدان جو جائزو وٺي پيو، گهمندي گهمندي حضور پاڪ فرمايو، هيء جڳهه، لٺ سان اشارو ڪيائون، هيء جڳهه ابو جهل جي قتل ٿيڻ جي آ. وري اڳتي ويا، پاڻ فرمايو، هيء جڳهه عتبي جي مرڻ جي آ. وري ٽين جڳهه تي ويا، هيء جڳهه شيبي جي مرڻ جي آ، هيء جڳهه فلاڻي جي مرڻ جي آ. ائين محبوب پاڪ ميدان جنگ ۾ اشارا ڪيا. صحابي ٿو چوي، ٽئين ڏهاڙي جنگ لڳي، لڙندي لڙندي اهي ڪافر مارجي ويا. خدا جو قسم آ، جنهن جاء تي حضور لٺ رکي هئي، اهو مرڻ وارو هڪڙو انچ نه هيڏي ٿيو نه هوڏي ٿيو، اتي ئي مئو. جاتي خدا جي حبيب فرمايو ته هي هت مرندو اهو انهي جڳهه تي مئو، هيڏي هوڏي نه ٿيو. ان مان معلوم ٿيو ته خدا جي نبيء کي ڪنهن جي مرڻ جو علم آهي. ڪنهن جي به مرڻ جو علم الله نبيء کي ڏنو آ. الله جي طرف کان عطا ٿيل آ. حقيقي علم الله جو آ، پر الله پنهنجي ٻانهي کي عطا ڪندو آ ته هن صحابي کي به نبي سائين ڇا فرمايو، ڳالهه ياد آ نه وسري وئي؟ ڇا فرمايو؟ او فلاڻي محلي ۾ فلاڻي مائي مرندئي ان کي ڪفن ڏجان تنهنجي ماء کي ڏي وڃي. ياد آ؟ هاڻي صلات پڙھ ته ڳالهه اڳتي هلايون. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه و ازواجه و بارڪ وسلم عليه. قصو مختصر ڳالهه ٿوري مختصر ڪيان. ان صحابي سڳوري واقعي اها تاڙ ٻڌي اها مائي گذاري وئي. سٺو بزار مان ڪفن ورتئين. هن جي مائٽن کي چيائين، بابا توهان جيڪو پنهنجي ماء کي ڪفن ٿا ڏيو، اهو ڀلي ڏيو، پر هي منهنجو ڪفن به ان جي ڪفن سان گڏ ملايو. ڇو ادا؟ مون کي نبي سائين چيو آ. چيائين، نبي سائين چيو آ ته اسان کي ڪو اعتراض ڪونهي. مسلمان ها. جنهن مهل جنازي جي نماز پڙهي فارغ ٿيا ته فارغ ٿيڻ کان بعد ۾ ان شخص جنهن ڪفن ڏنو، هن مائيء کي نوڙي ڪن هيٺ رکي چيائين، ڪراڙي، او فلاڻي، هي تنهنجي ڪفن ۾ جيڪو مون ڪفن گڏيو آ، اهو منهنجي امان کي پڄائجان. سڀ ڏسن پيا، بابا ڇا ٿو ڪرين؟ چي بابا نبي سائين چيو آ. ادا نبي سائين چيو ته الحمدلله. جنازو ٿيو، مائيء کي کڻي قبرستان ۾ پوري موٽي آيا. ڪانڌي پنهنجي گهر، هي به پنهنجي گهر آيو. جمل رات ٿي، او ساڳو صحابي خواب پيو لهي. ته ساڳو ميدان آ، اهي ساڳا عزيز قريب سڀ گڏ ٿيا پيا هن ۽ هن جي ماء به موجود آ. پٽ کي چوي پئي، او منهنجا پٽ تنهنجي مهرباني، تو مون ڏي جيڪو ڪفن موڪليو هو سو مون کي پهچي ويو آهي. تو جيڪو ڪفن روانو ڪيو هو اهو مون کي پهچي چڪو آ. اڳ ۾ مان هن محفل ۾ ڪانه ٿي آيس، ان جي ڪري جو تو ڪفن مون کي سادو ڏنو هو. ان سادي ڪفن جي ڪري مان شرمندگي پئي ٿيس. پر هاڻي تو سٺو ڪفن موڪليو آ، مون کي پهچي ويو آ، هاڻي مان هن محفل ۾ موجود آهيان. صبح ٿيو، اهو صحابي ڊوڙندو آيو، يا رسول الله! رات مون خواب ڏٺو آ، ههڙي طريقي سان، هاڻي جيڪا توهان جي مرضي، تعبير ڪيو. خدا جي حبيب فرمايو، تعبير سو سڌو لڳو پيو آ، ڳالهه سولي آ، تو جيڪو ڪفن موڪليو سو تنهنجي ماء کي الله پهچائي ڇڏيو. تنهن جي ڪري سائين فرمائن ٿا، حسنوا اڪفان موتاڪم، اوهان پنهنجي ميتن جا ڪفن سٺا ڪندا ڪيو، يعني سادو ڪفن نه ڏيندا ڪيو، متان اهو خيال هجي ته مري ويو هاڻي بس سادو ڪفن ڏيوس، نه نه، سرڪار دو عالم صلّي الله عليه وسلّم فرمائن ٿا ته جهڙو دنيا ۾ هو لباس ڪندو هو اوهڙو ڪفن پارايوس. هيء جيڪا مون کي چٺي دوست لکي آ، ان ۾ به اهو ئي سوال آهي ته ڪي ماڻهو چون ٿا ته ڪفن جو ڪپڙو سوٽي هجي، ٽيٽون جو ڪپڙو نه هجي، ڪيٽيء جو نه هجي، ڀلو ڪپڙو نه هجي، نه نه اها ڳالهه غلط آ، محبوب جي حديث توکي هاڻي ٻڌايم، سائين فرمائن ٿا ته دنيا ۾ جهڙو لباس هو پائيندو آ، اچي کان اچو، باقي رنگ جي پابندي آهي، رنگ جي پابندي آ، پاڻ فرمائي ٿو ته سفيد لباس هجي، انهي ۾ رنگين نه هجي، باقي ڪهڙو به ڪپڙو اچي کان اچو ڇو نه ريشمي هجي، پارائجي ته اها محبوب جو حڪم آ ته جهڙو دنيا ۾ لباس پائيندو آ اوهڙو هن کي ڪفن پارايو وڃي. ڪيٽي پارايوس سفيد ڀلي هجي، هرک پارايوس ڀلي سٺو هجي. منهنجا دوست چيئرمن هرک هجي توهان جي مرضي آ. ان کان علاوه ڪا ٻي ڪا سٺي دائود ڀائي جي ڪا اهڙي طريقي سان ڪو ٻيو ڪپڙو هجي پاپلين جو هجي سٺي کان سٺو هجي پر هجي سفيد. نبي ڪريم جي ذات بابرڪات فرمائن ٿا، ميت کي ڪفن پارايو ۽ ڪفن به پنهنجي جيڪڏهن ڪمائي واري لباس مان هجي ته سڀ کان بهتر آ. انسان ڪفن ڪهڙو پائي جيڪو سندس ڪمائيء جو هجي. سمجهو ٿا؟ معنيٰ پنهنجي حق حلال جو هجي. هڪڙا ماڻهو ويچارڙا اهڙا غريب به گذاري ويندا آهن جو الله تعاليٰ شل پناهه ڏي هن کي پنهنجو ڪفن به ڪونه هوندو آهي. رب ڪريم شل اهڙي غريبي کان مسڪيني کان بچائي. هر مسلمان کي الله تعاليٰ حق حلال جي پنهنجي روزي نصيب فرمائي ته ان جي لاء الله تعاليٰ جل جلاله امن والو جي حبيب جو فرمان آ ته مسلمان مسلمان کي پنهنجي طرف کان ڪفن ڏئي سگهي ٿو. ڪنهن غريب جي لاء مونکي خبر آ ته غريب آ ڪفن ڏيانس جائز آ ۽ ثواب آ. سٺو ڪم آ. پنهنجي ڪمائيء مان ڪفن هجي ته سڀ کان بهتر آ. اوهان کي خبر آهي اسان جا وڏا پراڻا ويچارڙا خاص ڪري جڏهن حج تي ويندا ها ته گهڻو ڪري هتان ڪپڙو کنيو ويندا ها. پر جي ڀلا هتان نه کڻي ويندا ها ته اتي خريد ڪندا ها. پوء خريد ڪري ڇا ڪندا ها جو آب زمزم مان انهي ڪفن کي ڌوئندا ها. ڪفن کي ڌوئي سڪائيندا ها. سڪائي. اهو وري ويڙهي کڻي رکي ڇڏيندا ها. وصيت ڪندا ها، ابا هي مديني جو ڪفن آ، مون کي هي ڏجو. ڀلا اهو به ڪو فائدو آهي ڇا؟ آب زمزم انسان جي ڪفن کي لڳي ته ڪو فائدو ٿيندس ڇا؟ ها. محبوب ڪريم عليه الصلوة والسلام جي ذات بابرڪات آب زمزم جي تمام وڏي تعريف فرمائي آ. آب زمزم ۾ وڏي برڪت آ. آب زمزم ۾ وڏي رحمت آ. اهو رحمت وارو پاڻي سائين فرمائن ٿا، اوهان پي ڍؤ به ڪندا ڪيو ۽ منهن کي به هڻندا ڪيو، ڪپڙن کي به هڻندا ڪيو، جان کي به هڻندا ڪيو، ڇا جي ڪري ته ايمان ۽ اعتقاد سان جنهن جاء تي زمزم لڳو اتي باهه به ڪانه وٺندي. ته مسلمانن اهو هڪڙو پنهنجي طرف کان پنهنجو بچاء ڳوليو آ. ته جيڪڏهن ڪفن آب زمزم ۾ ڌوتل هوندو، اهو ڌوئي وري جيڪڏهن انسان جي ڪفن کي ويڙهبو ته آب زمزم جو پاڻي لڳل آ فائدو ٿيندو. 1987 ۾ الله تعاليٰ مون کي پهريون دفعو حج نصيب ڪيو. اتي هڪڙي دوست بيت الله کان ٻاهران زمزم جي ٽوٽي لڳل هئي، اتي ڪفن پئي ڌوتو. اتان جو هڪڙو سعودي مولوي هو، هو ڪاوڙجي پيو. چي توهان بدعتي آهيو، اوهان بيوقوف آهيو، اوهان جاهل آهيو، هاڻي توهان هي ڪفن ڌوئندؤ، اوهان کي اهو به عقل ڪونهي، اهو ته ڪلاڪ ۾ سڪي ويندو، خشڪ ٿي ويندو، پوء جڏهن خشڪ ٿي ويندو، سڪي ويندو، هاڻي تون پاڪستان کڻي ويندين، زمزم ته هتي خشڪ ٿي ويو، توکي ڪهڙي فائدو ۽ برڪت ٿيندي؟ سمجهو ٿا الائي نه؟ توهان به سمجهي ڇڏيو مسئلو. ڪفن ٻئي پئي ڌوتو، مولوي اتهون جو هن سان وڙهي پيو. مان اتي ڀر ۾ بيٺو هوس ته هن ويچارڙي هن کي ورندي ته ڪانه ڏني. حقيقت ۾ اهو جيڪو مولوي سعودي هو، سو هيو اصل پاڪستان جو پر رهي پيو اتي. کوڙ هتان جا اتي رهن ٿا، کوڙ. جيڪي اوهان عربي لباس ۾ هوندا، عربي ڳالهائيندا، توهان چوندو ڪو عرب سڳورو آ. پر وري اردو به ڳالهائيندا آهن، سنڌي به ڳالهائيندا آهن. هن جو هن کي مولوي صاحب اها جهڙڪ ڪڍي ته بيوقوف آهيو، بدعتي آهيو، جاهل آهيو، اوهان هتي ڪپڙو ڌوتو وري ڌوئڻ کان پوء سڪي ويو، سڪي ويو ته زمزم ته ختم ٿي ويو، هاڻي تون پاڪستان کڻي ويندين توکي زمزم ڪهڙو فائدو، اجايو بيوقوفن توهان کي سيکاريو آهي. هاڻي هن عرب ڏي ڪونه نهاريائين، ان ڪپڙي ڌوئڻ واري مون ڏي نهاريو. سمجهه ۾ ڳالهه آئي نه سائين؟ معنيٰ ڳالهه آئي سائين منهن ڏيس. مون چيو ها مان ڳالهايانس ٿو. هي الله جي گهر جي ڳالهه آهي، مان ڪو ڪوڙ ڪونه ٿو ٺاهيان. مون چيو سائين ڇا چيو مولوي صاحب؟ چئي ڪفن ۾ توهان ڪپڙو پاڻي ٿا هڻو، اهو سڪي ٿو وڃي، خشڪ ٿي ٿو وڃي، هاڻي خشڪ ٿي ويو، اوهان پاڪستان کڻي ويندؤ، اهو ڪپڙو اوهان جي ميت کي ڇا ڪندو؟ مون چيو ڪفن کي ڪپڙو پاڻي لڳو ۽ خشڪ ٿي ويو، ڇا برڪت به خشڪ ٿي ويندي ڇا؟ چي ها، پاڻي ويو ته برڪت به وئي. مون چيو ڳالهه خراب آ پر هاڻي توکي چوان ٿو. چي چئو. مون چيو خدا خير ڪري هي تو وارو رومال نه پيشاب ۾ ٻڏي پوي ۽ ٻڏڻ کان بعد ۾ وري ان کي سڪائي ڇڏجي بنا ڌوئڻ جي، سڪي ويو پيشاب، هاڻي اهو تو وارو رومال پاڪ يا پليت؟ چيائين ته آهي ته پليت. مون چيو ڇو؟ سڪي ويو؟ ختم ٿي ويو، اڏامي ويو سڄو پيشاب جيڪو هو. چيائين نه اهو اثر ته رهندو نه. مون چيو خدا تنهنجو عقل ڇو کسيو آ؟ پيشاب پنهنجو اثر رکي ٿو ۽ زمزم جو برڪت وارو پاڻي اثر رکي ئي ڪونه ٿو پيو. جيڪڏهن پليت شيء ۾ اثر آهي ته پاڪ ۾ به اثر آهي. آهي يا ناهي ابا؟ ڀلي خشڪ ٿي وڃي، ڇاپ ٿي وڃي، پر جيڪڏهن مس ٿئي ٿو، لڳي ٿو، ڪپڙي کي پهچي ٿو، جيڪڏهن ناپاڪ شيء اثر ڪندي آ ته پاڪ شيء جو ته وڌيڪ اثر ٿيندو آ. پليت اثر ڪري ٿي، پاڪ شيء اثر ڪانه ڪندي. ڪندي. نبي پاڪ عليه الصلوة والسلام جي ذات بابرڪات جي برڪت سان اسان جا وڏا ڪي به چريا ڪونه ها، اسان جا وڏا الحمدلله مسلمان ها. توهان اسان مسلمانن جي اولاد آهيون. جيڪڏهن ڪو مديني شريف مان، مڪي پاڪ مان، ڪفن پنهنجو ڌوئي اچي ته ان جهڙي ٻي ڪا برڪت آهي ئي ڪانه ڪا. اهو ميت کي ملي وڃي ته خدا تعاليٰ هن کي برڪتون نصيب فرمائيندو آهي. هڪڙي ڪفن جي ڳالهه آهي، ڇو ته موضوع ڪفن جو آهي، درود پڙهه ته مان توکي ڳالهه ٻڌائي ڇڏيان. اللهم صل علي سيدنا محمد وعلي آل سيدنا محمد وبارڪ وسلم عليه. صلاة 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 بلندا هئس اللهم صل علي سيدنا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. هندستان ۾ هڪڙو بزرگ ٿي گذريو آ، سيد محمد غوث، وڏو عالم هو. شاهه عبدالعزيز محدث دهلوي ۽ پاڻ گڏ پڙهيا ها. شاهه ولي الله جو پٽ آ شاهه عبدالعزيز. شاهه عبدالعزيز ۽ سيد محمد غوث گواليار جي علائقي جو هو. اهي گڏ پڙهيا ها پاڻ ۾ هڪڙي مدرسي ۾. ۽ سيد محمد غوث وڏو عالم آ. ان پنهنجي ڪتاب ۾ هڪڙو واقعو لکيو آ، اهو ڪتاب مون وٽ موجود آ. فرمائي ٿو ته هندستان ۾ هڪڙو ڳوٺ آ جنهن جو نالو آ وهاڙي. اڄ ڪلهه مان سمجهان ٿو ته حيدرآباد کان به وڏو شهر آ. پر ان زماني ۾ جڏهن سيد محمد غوث جيئرو هو، ان زماني ۾ ننڍڙو ڳوٺ هو، واهڻ هو. چار پنج اٺ ڪي گهر هوندا، وڌ ۾ وڌ ڏهاڪو گهر ها. ننڍڙو ڳوٺ ها. ان ڳوٺ ۾ هڪڙي ڪراڙي عورت رهندي هئي، جنهن ڪراڙي عورت کي ٻي ڪا واهه ڪانه هئي. الله کان سوا هن جو سهارو ڪونه هو. هن مائيء ڇا ڪيو جو سٽ ڪتي، ان سٽ کي هٿ سان وٽي اهو بزار ۾ وڪيائين ۽ بزار ۾ وڪڻڻ کان بعد ۾ هن کي 70 روپيا مليا، 70 روپيا انهي زماني ۾ وڏا ها. اهي 70 روپيا هن پنهنجي ڳنڍ ۾ ٻڌي رکي ڇڏيا. ان نيت سان ته مان مران، وصيت ڪندس ته منهنجو ڪفن هنن ستن روپين مان ورتو وڃي. پنهنجي هٿ جي ڪمائي آ، حلال جي ڪمائي آ، پورهيو ڪيو ٿم، هٿ سان سٽ وٽيو ٿم، اهو وڪڻي پئسا ڪمايا ٿم، انهي منجهان مون کي پئسا جيڪي مليا، ڪفن تي مان اهي استعمال ڪندس. خدا جو شان، مائي ويچاري وٽ 70 روپيا پيا ها، ان جي پاڙي ۾ هڪڙو غريب رهندو آ. رات کائي ته ڏينهن ڪونهي، ڏينهن کائي ته رات ڪونهي. ٻچا بک مرن پاڻ غريبي حال ۾، ڪمائي ڪمائي بيک نڪري وئي پر ان جي پورت ئي ڪانه پئي پوي. ان ڪراڙيء کي خيال ٿيو ته هي مسڪين بک ٿو مري. مان وري 70 رپيا پنهنجي ڪفن لاء رکي ڇڏيا. ڇو نه ان کي 70 رپيا واٽ الله جي اڌارا ڏيان، قرض طور ڏيان ۽ وصيت ڪيان ته توکي خدا توفيق ڏي ته پئسا موٽائي ڏجانء. اهي منهنجي ڪفن جا آهن. اهي 70 رپيا توکي ڏيان ٿي وڃي ڪاروبار ڪر الله توکي برڪت ڏيندو. سبحان الله. مائي اها نيت ڪري اهي پئسا 70 رپيا کنيئي سڌي هن جي گهر وئي. بابا فلاڻا پاڙيسري تون منهنجو پاڙيسري ڀاء آن، هي 70 رپيا مان توکي واٽ الله جي في سبيل الله بطور قرض حسنه ٿي ڏيان ۽ جڏهن توکي ٿين ته مون کي موٽائي ڏجان، 70 رپيا ان زماني ۾ وڏا ها، تون ان مان واپار ڪر گذر سفر ڪر تنهنجا ٻچا کائيندا مون کي دعا ٿيندي، تو تي مان اهو قرض رکان ٿي پر ٿئي ته ڏجان جي نه ٿئي ته توکي معاف آ. سبحان الله. هن ويچاري چيو امان تنهنجي مهرباني شڪريه. مان هن مان واپار ڪيان ٿو، الله مون کي توفيق ڏيندو، مان توکي موٽائي ڏيندس. هن 70 رپيا ورتا. شاهه غوث محمد رحمة الله عليه فرمائن ٿا ته هن وڃي گدرن جو واپار ڪيو، ڪا واڙي وڃي ورتائين. الله جو شان هن کي ايترو فائدو ٿيو جو چند ڏينهن جي اندر لکاپتي ٿي ويو. واپار وڌائيندو ويو، وڌائيندو ويو، وڌائيندو ويو، وڌائيندو ويو. انهي ستن رپين مان هن وٽ لکون رپيا ٿي ويا. لک رپيا جو ٿيا ته هو ڳوٺ ڇڏيائين. هاڻي سي لک رپيا ٻهراڙي ۾ ڪٿي استعمال ڪري؟ ڪنهن وڏي شهر ۾ هليو ويو، اتي ڪوٺيون، واپار، ڌنڌا. هن کان ڪراڙي وسري وئي ته جنهن مون کي 70 رپيا ڏنا ها، ان کي واپس به ڪرڻا آهن. حضرت سيد محمد غوث رحمة الله عليه فرمائن ٿا ته ڪافي عرصي تائين هن کي ڪراڙي ياد ڪانه رهي آ. ڪي ڏهه 15 سال گذري ويا، واپار وڌائيندو ويو، وڌائيندو ويو، لکها رپيا هن وٽ جمع ٿي ويا. ڏهين پندرهين سال کان هن کي اوچتو خيال آيو، هيتري منزل تي الله پهچايو آ پر مائيء جي هٿان ان ستن رپين جي عيوض ۾ مان لکاپتي ٿيو آهيان. ڪراڙيء جي ته جاچ لهان الائي موئي الائي بچي. يڪدم روانو ٿيو، ان وڏي ڳوٺ مان ويهاري آيو، پاڻ سان چيڪ کنيو آيو. اڄ ڪلهه پاڻ چوندا هون چيڪ، انهي زماني ۾ هن کي چوندا ها هنڍي. اها هنڍي هن سان ڪا ٻه ٽن هزارن جي کيسي ۾ آ، نقد پئسا ساڻ هن. انهي ڳوٺ ۾ گهوڙي تي چڙهي آيو. اچڻ سان پڇا ڪيائين، بابا فلاڻي ڪراڙي؟ چيائين، بابا هاڻي هاڻي اڌ ڪلاڪ ٿيو آ ويچاري گذاري وئي آ. چيائين، الحمدلله هن جو مون ڏي قرض هو، 70 رپيا ڪفن جا ها، هاڻي مري وئي آ، اڃا دفن به ڪانه ٿي آ، مان شريڪ ٿيو آهيان، هاڻي جيڪو به دفن جو، ڪفن جو، قبر جو، ڪانڌ تي جو خرچ آ سڀ منهنجي مٿئون آ. مائي بيوهه هئي، هن جو اوهي نه ڪو واهي، لاش پيو آ ويجهو اچي ئي ڪونه پيو. هي سيٺ ماڻهو جو پهتو، مزدورن کي پئسا ڏي بابا قبر کڻو. پئسا ڏنئي ڪفن وٺي اچو، ڪفن وٺي آيا. ماڻهو تيار ٿي ويا، خلق گڏ ٿي وئي. مائيء کي جڏهن قبرستان ۾ لاهڻ جو ٽائيم آيو، سڀ ڪنهن چيو بابا هن جو وارث ڪير آ، قبر ۾ ڪير لاهي؟ ڌارين عورت کي هٿ ڪير وجهي؟ ڪو ان جو مائٽ ئي ڪونه هجي. سيد محمد غوث لکي ٿو، ان سيٺ چيو ته مان هن جو هان قرضي. 70 رپيا مون کي ڏنا هئي، مان ڪروڙپتي ٿي ويو آهيان. هاڻي هن جو پٽ به مان آهيان، وارث به مان آهيان. قبر ۾ مان ٿو لاهيانس، مون کي ڏيو ته لاش کي اندر سمهاريان. پاڻ قبر ۾ لٿو، جنازو هن جي حوالي ڪيائون، ساميء ۾ سمهاريائون، مائيء جي مٿان سرون ٻرون ورائي، هيٺ جو نوڙيو پيو هو، اهو جيڪا چيڪ هو هن جي کيسي ۾ سو هيٺ ڪري پيو. سمجهو ٿا؟ هنڍي جيڪا هئي هنڍي، اها اها هيٺ قبر ۾ ڪري پئي، هن کي خبر ئي ڪانه پئي. قبر ورائي، ٺيڪ ٺاڪ ڪري، مٿان وٽي ڀري، دعا گهري، جنهن مهل اڳتي روانا ٿيا، کڻي کيسو نهاري ته کيسو خالي لڳو پيو آهي. دل جي ڳالهه دل ۾، چڱا 70 رپيا ڪراڙيء کي ڏنم ته 3000 مون وارا به کنيو وئي خير جو. سمجهو ٿا؟ هاڻي فيصلو اهو ڪيائين ته ڳوٺ مان وڃان، مائي جي گهر وڃان، اتي هٿ سوان ڪبا، چار ماڻهو ايندا، سج لهي سڀ ڪو هيو ميو ٽرندو، وري قبر کوٽيان، پئسا ته ڪڍان پنهنجا. حضرت محمد غوث رحمة الله عليه فرمائن ٿا، سج لهڻ کان بعد ۾ مائيء جا وارث ته هئا ڪونه، سڀ هليا ويا. هن پنهنجو گهوڙو هڪڙي وڻ سان ٻڌو آ. ڪوڏر کڻي اڪيلو جهنگ مان اچي ڪري سڌو قبرستان جي حوالي ٿيو. قبر مائي جي کوٽيئين. قبر کوٽي کوٽي جنهن مهل اندر سامي ۾ پهتو آ ته اها چٺي پئي آ، اهو چيڪ پيو آ، اها هنڊي پئي آ. هنڊي ته کنيئين پر سامي خالي آ، مائي آهي ئي ڪانه ڪا. ڀلا ٻه ڪلاڪ ٿيا يا ٽي ڪلاڪ ٿيا، هاڻي لاشو پوري ويا آهون. ماڻهو آهي ڪونه، ڪاڏي ويو؟ هيٺ نوڙي. هيٺ ٿي ڪري واجهايائين، سڄي سامي خالي آ، ڪا شيء نظر ڪانه پئي اچي. سامي ته خالي هجي، پر ساميء جي سيرانديء کان هڪڙو دروازو ٺهيو پيو آ. ان دروازي کان جو اندر نهاري ته سبحان الله! عجيب نظارو لڳو پيو آ. قبر آهي ڪانه ڪا، جهان ٺهيو پيو آ. بهترين باغات هن، بهترين هندورا هن، بهترين بلڊنگون هن، اعليٰ درجي جا بلف بتيون لڳيون پيون آهن. ان باغ جي اندر هڪڙو پارڪ آ، پارڪ ۾ پينگهو آ، ان پينگهي تي اها ڪنواري نوجوان بڻي ويٺي آ، هن کي حورون لوڏي رهيون آهن. هن کي ڏسي چين بابا هلي آ، هلي آ، هلي آ. هي اندر جو وڃي. ڪراڙي کي چي مون ته توکي قبر ۾ دفن ڪيو هو. چيائين قبر کان پوء الله مون کي هي جهان ڏنو آ. ڪهڙي عمل جي ڪري؟ چيائين ٻيو عمل هيو ئي ڪونه توکي قرض ڏنو هوم قرض جي ڪري الله مون کي جنت ڏني آ. الله اڪبر يا رسول الله حق چار يا. توکي مون واٽ الله جي ڏنو هو قرض، غريب سمجهي، مسڪين سمجهي، پنهنجي ڪفن وارا پئسا به توکي ڏئي ڇڏيا هئم. پوء الله مون تي راضي ٿيو ته تو منهنجي ٻانهي تي رحم ڪيو آهي، مان رب تو تي رحم ٿو ڪيان. منهنجو ٻيو ڪو به عمل ڪونه هو، بس اها توسان جيڪا واٽ الله جي نيڪي ڪئي هئم، ان جي عيوض ۾ الله تعاليٰ قبر مان ڦيرائي منهنجي قبر کي جنت جو باغ بڻايو آهي. شاهه صاحب رحمة الله عليه ٿو لکي ته ٻه منٽ يا ٽي منٽ گذريا، مائيء سان گفتگو ڪيائين ته هڪڙي گهنٽي وڳي. ٽن آواز ٿيو. هيڏي هوڏي نهارين، الائي ڇا جو آواز ٿيو، چپ ڪري ويهي رهيو. وري ٻه ٽي منٽ مائيء سان ٻي گفتگو ڪيائين. وري ٻيو دفعو گهنٽي وڳي، ٽن جو آواز ٿيو. هن وري سوچيو هي ساڳئي ٽائيم تي ۽ ساڳو آواز پيو اچي، نظر ته ڪا شيء ڪانه ٿي اچي. وري ٽي منٽ ٻيا گذريا هوندا، وري ٽين گهنٽي وڳي آ. جنهن مهل ٽين گهنٽي وڳي ته ڪراڙي کي چيائين هي گهنٽي ڇا جي ٿي وڄي؟ ٽن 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 ٽي دفعا آواز وقفي وقفي سان ٿوري ٿوري ٽائيم تي ساڳي ساڳي ٽائيم تي ٿو ٿئي. مائي چيو ته هي جهان ٻيو آ، جيڪو تون جهان ڇڏي آيو آ سو ٻيو جهان آ. مٿين جهان ۾ سئو سال گذرندو آ، هتي گهنٽي وڄندي آ. هاڻي دنيا جي جهان ۾ 300 سال گذري ويا آهن. اهي ٽي گهنٽيون 300 سال جون وڄي چڪيون آهن. هن چيو منهنجو واپار ٻاهر آ، گهوڙو ٻاهر آ. مائي ٿي چئي ٻاهر نه وڃجان ڏکيو ٿيندي. مٿي 300 سال گذري ويا ٿي هتي الله جي امر سان ٽي گهڙيون گذري ويون آهن. چي چري ٿي آ ڇا مان هاڻي آيو آهيان. چي هاڻي ماڻي جي ڳالهه ڪانهئي ٻاهر نه وڃجان ٻاهر ويندي ڏکيو ٿيندي. چي ڀلي ڏکيو ٿيان گهوڙو ٻڌي آيو آهيان ڪوٺي ڇڏي آيو آهيان ڪارخانو ڇڏي آيو آهيان واپار ڇڏي آيو آهيان هاڻي ته آيو آهيان ٽي منٽ گذريا آهن تون به ڪا چري آ 300 سال گذري ويا. الله جو شان، مائيء جو چوڻ نه ورتئين، خدا کي منظور هو. ٻاهر نڪتو، قبر کان ٻاهر آيو ته ڳوٺ جو نقشو ئي تبديل ٿيو پيو آ. جنهن جاء تي ڏهه 15 گهر ها، ان جڳهه تي وڏو حيدرآباد کان شهر ٺهيو پيو آ. جنهن رستي سان وڃي خبر ڪانه پوي. ماڻهن کان پڇا ڪندو اٿي، ابا ڪراڙي هڪڙي مري وئي هئي، هڪڙي همراهه گهوڙو ٻڌو هو، اهو سجهيو اٿو؟ ماڻهو چون چريو ٿيو آ. ڪهڙي ڪراڙي مري وئي هئي؟ ڪهڙو گهوڙو؟ وري هن کان پڇي، بابا هتي ڪراڙي مري وئي هئي، گهوڙو ٻڌل هو، هڪڙو ماڻهو هو فلاڻي جڳهه تي. اڙي چريو ٿيو آ. منهنجا پيارا دوست شاهه محمد غوث رحمة الله عليه فرمائن ٿا، ان کي مولانا شاهه عبدالعزيز وٽ وٺي آيا. شاهه صاحب هن کان حوال وٺ الائي ڇا ٿو چوي. شاهه صاحب چيو، چرن واريون ڳالهيون نه ڪر. جو ڪجهه تنهنجي مٿان گذريو آ سو واقعو ٻڌاء. هن سڄو واقعو ٻڌايو. شاهه عبدالعزيز فرمائي ٿو، ڳالهه سچي آ، اسان جا ابا ڏاڏا پڙ ڏاڏا ڳالهيون ڪندا ها، ڪتابن ۾ لکيو پيو آ ته هڪڙو ماڻهو گم ٿي ويو هو، گهوڙو ٻڌي ويو هو، ڪراڙي عورت جي جنازي ۾ ويو هو، ان جي ڪا خبر ڪانه ڪئي، برابر ان کي 300 سال گذري ويا آهن. پر هاڻي تون هن ملڪ ۾ نه رهه، ماڻهو توکي پاڳل بنائي ڇڏيندا، مان توکي اجازت ٿو ڏيان روانو ٿو ڪيان، تون مديني پاڪ هليو وڃ، الله تعاليٰ تو جو انهي جڳهه تي گذارو ڪري ڇڏيندو. معلوم ٿيو ته هي جهان ٻيو آ، هو جهان ٻيو آ، هتي جا احڪام ٻيا هن، هتي جا احڪام ٻيا هن، هتي جو ڪفن اتي پهچندو آ، هتان جي نيڪي اتي پهچندي آ، هتي جي دعا اتي پهچندي آ، هتي جو عمل انهي جڳهه تي پهچندو آ. جيڪا به دنيا ۾ نيڪي ڪئي ويندي آ، الله تعاليٰ ان جو اجر ۽ ثواب قبر واري کي پهچائي ڇڏيندو آهي. هاڻي هي ته رڳو مسئلو ٿيو ڪفن جو، اڃا منزل گهڻي پئي آ، نماز جو به ٽائيم ٿي ويو آ. الله تعاليٰ کان سوال آ، دعا آهي، رب ڪريم شل توهان کي اسان کي اسلام تي توفيق عمل جي نصيب فرمائي. جيڪي شريعت جا مسئلا آهن خدا تعاليٰ اسان کي ان تي هلڻ جي توفيق عطا فرمائي. اوهان اڳي ٻڌو آ، ميت جا ڪهڙا احڪام آهن، دفن جا ڪهڙا احڪام آهن، مرڻ واري ٽائيم تي ڪهڙا احڪام آهن، ان کان پوء ڪفن جا ڪهڙا احڪام آهن، غسل جا ڪهڙا احڪام آهن، اهو تفصيل سان مان انشاء الله تعاليٰ توهان کي اگر حياتي آهي ته اڳئين جمعي تي به ٻڌائيندس. خدا تبارڪ و تعاليٰ جل جلاله ومن والاه اسان سڀني مسلمانن کي شل اسلام جي مٿان استقامت نصيب فرمائي. ڳالهه منهنجي توهان ياد ڪري رکو ته جيڪا ڳالهه ٻڌندا ڪيو ان کي هنڊائيندا ڪيو. ان کان پوء ڪوشش ڪندا ڪيو ته ان تي عمل ڪيو وڃي. هن ڪن کان ٻڌي هتان ڪڍي ڇڏڻ بيڪار آ. عمل سي زندگي بنتي هي جنت ڀي جهنم ڀي. يه خاڪي اپني فطرت مين نه نوري هي نه ناري هي. وما توفيقي الا بالله واخر دعوانا ان الحمدلله رب العالمين. جنهن دوست سنت.